گوادر بار ایسوسی ایشن پسنی ءِ نائب صدر ایڈوکیٹ محمد عارف بلوچ، ایڈوکیٹ سعید فیض ءُ ایڈوکیٹ منصور علی ءَ گوشتگ کہ پسنی ءِ نودربر ساحل گلاب ءِ کوش ءِ سرا بلوچستان حکومت جے I T ٹیمے اڈ بہ کنت ءُ کیس ءِ چار ءُ ٹپاس کنگ بہ بیت۔ گوں وش نیوز ءَ تران کنان ءَ آہاں گوشتگ کہ پولیس اگاں ساحل گلاب ءِ کشندہاں دزگیر کنت، گڑا وکیل آمید گس ءَ قاتلانی کیس ءَ ہچ رنگ ءَ نہ زور انت ءُ پولیس ءِ تفتیشی افسر ءِ پلہ مرزی ءَ کناں۔ مطلب ایش کہ قاتلانی گرفتاری ءِ واستہ یک بلاہیں پریس کانفرنسے کتا، گڑا اے جواز نہ بنی کہ گوادر بار ءِ سنگت، پسنی بار ءِ سنگت کہ ملزم ءِ ہما قاتل ءِ کیس ءَ بزوراں، بلکہ ما جو گوادر بار ءِ سنگت آں، مئے پسنی بار ءِ سنگت آں، آ پراسیکیوشن ءِ نیما کیس ءِ پیروی کناں۔ اور دومی گپ ایش ایں، بچار پسنی اکریں بلاہیں علاقہ ءَ نہ۔ ما ہمے سمجھی انتظامیہ انتہائی نااہلی ایں۔ پرچہ انتظامیہ نااہلی ایں کہ یک گونڈوے بازار ءَ چہ گار کنگ بی اور آئی فیملی ہما روچا کہ گونڈو گار کنگ بی، فوری طور پر آئی فیملی پولیس تھانہ ءَ را انٹیمیٹ کا، اطلاع دا کہ منی چک گار ایں اور پولیس وتی کاروائی ءَ، پولیس انتہائی غفلت کاں کاروائی ءَ، یعنی خاص کاروائی نہ کا پولیس۔ تو گونڈو ءِ لاش جب کہ برآمد بی، ریکور بی، آئی ءَ چہ بعد بھی پولیس انگت تک لاپرواہی کنگا ایں۔ گوادر بار ایسوسی ایشن ءِ وکیل لوٹاں کہ ساحل گلاب ءِ قاتل گرفتار بہ بیت۔ تو آ پدا ساحل گلاب ءِ قاتل ءِ وکیل چون باں؟ بالکل نہ باں۔ اے مئے پرومس ایں کہ سرکار آئی ءِ وکیل، آئی ءِ قاتل ءَ بگری۔ گو کہ کانسٹیٹیوشن ءِ تہا است کہ ہر یک ملزمے آ جستے وتی دفاع ءِ واستہ وکیل داشت کت کن، لیکن اے ہما کیس ایں، اے درستانی مئے چک ایں، بلکہ ما ایون کہ لہتے وکیلاں اے مشورہ داتا کہ جوائنٹ انویسٹیگیشن ٹیم ءِ توکا بھی وکیل زیرگ بہ بیت۔ آئی تکتی، ما چونکہ پریس کانفرنس توکا گوشتگا کہ ما مدعی ءِ طرفا چہ، مقتول ءِ طرفا چہ، وکٹم فیملی ءِ طرفا چہ وکیل بیگا تیار ایں، آئی فری اسسٹ کنیں، مکمل آئی کیس ءَ ڈیولپ کنیں، انویسٹیگیشن افسر ءِ گوما تعاون کنیں۔ ما ہمے واسطہ گوشگا ایں، اے کیس ءِ توکا سوال پش نہ کپی کہ ما اے قاتل گرگ بہ بی کہ اے قاتل ءَ مرچی پسنی ءِ لوگ لوگ چک چک ارسیگ کتگ۔ اے باز سنگینیں واقعہ اے اور ایشی واقعہ چہ کسانیں چکانی توکا ترس سے پیداک بیتا، بیم ءِ پیداک بیتا۔ نی باندا روچی ملک توکا یک ماتے وتی چکے ءَ دکانے ءَ دیم دات کت نہ کن کہ سامانے بگر۔ مئے سنگت اور ساحل ءِ جو اصل قاتل در پہ آئی نیمگ ءَ انشاءاللہ ما وکالت زورا و تیار نہ کس نہ کنت۔ گوادر بار ایسوسی ایشن ءِ واکداراں گوشتگ کہ پولیس کشندہانی گرگ ءِ واستہ ترندیں گامگیج بزوریت، آہاں زوت دستگیر بہ کنت۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، پسنی۔